تو منا را دے، یو بولانی۔ شے لینڈ کرولئی گاں۔ شے سیٹ کرولئی گاں۔ انجن کرولئی گی۔ بس بولانی پوشے چاڑینتا۔ ڈاکٹر جلدی کن، جلدی کن، ڈاکٹر جلدی کن، تو چی کنگا ئے؟ دعا، بغیر دعا دگہ من چے کرت کنی یار؟ ہاں، خیر ششو، چے بوتا؟ کسانی ءَ منی دست ءُ پاد ستکگاں، منی بلوک ءَ کولگیٹ جتا۔ من پمیشا ایشی ءَ کولگیٹ لگاشگا اوں۔ مردے چک، او مو۔ داد کریم تقریباً مرتگ، نام ءِ گرگ ءَ تیار نہیں۔ نعرہ جلندری! ناکو مریض کجیں؟ شابا، ہمارا آتکے، ہمارا راہ برو۔ ہمارا بہار اتکا۔ ہمارا بہار نہ رو سنگت۔ الے، جانے دور گول، تئی مرد و دبی والئی کہ تو سے سے لکی دوچی گد زورے۔ ڈاکٹر، بلائیں کیسے۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے مہرانی دروت سر بات۔ شرفمند شما ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش با۔ مرچی ما گپ کناں بلوچی تامرانی سرا، بلوچی فلمانی سرا، اور خاص کر کہ انو آؤکیں تامر بزاں اولی دیمے ماہ ءِ اولی تاریخ ءَ، سپٹمبر ءِ اولی تاریخ ءَ کہ سیمسر پیداکیں کہ اشرا واجہ نور حسین کمال ءَ نبشتہ کرتہ قصہ ءَ را اور واجہ ظہور فضل ءَ ڈائریکشن داتا اور وت اشانی تہ ءَ ایکٹنگ کنگا ایں گوں۔ بلوچی تامرانی تہا جنجال چی آں؟ چونکہ بلوچ یک انچیں چاگردے تہ نشتہ کہ بازیں چیزاں تچکا بیان کرت نہ کاں۔ یکے ایشیں، دومی ایشیں کہ زالبولانی کمی ایں۔ بلوچی تامرانی تہا ہما جنجال کہ ہستاں، چاہے ثقافتی آں، چاہے مذہبی آں، چاہے کہ آ سہولتانی جندے نہ بوگ ءِ سبب ایں، گڑا اے درائیں چیزاں ما دیما ایر کناں اور چاراں کہ بلوچی تامر انو تنک کجا سر بوتگاں اور بلوچی تامرانی سرا مردم چاروک چہ حوالہ ءَ تنقیدی بزاں ایرادگیری یا کہ کریٹیکل حوالہ ءَ ایشاں چارگ و ایشاناں گپ کنگا آں۔ گڑا ما درائیں سرحالانی سرا، فلمانی سرا گپ کناں، یک ہور تہوریں مئے جستاں فلمانی سرا، سیمسر ءِ سرا، ایکٹنگ ءِ سرا، ڈائریکشن ءِ سرا۔ مرچیگیں مہمان واجہ ظہور فضل بلوچ کہ وت ہمے سیمسر فلم ءِ ڈائریکٹر ایں، سوجکار ایں اور وت آئی تہ ایکٹنگ کنگا ایں گوں۔ اور دومی واجہ نور حسین کمال ایں کہ آ وت ہوں یک نبشتہ کارے کہ آئی وت بازیں فلم ہوں نبشتہ کرتا اور سیمسر ءِ قصہ ہوں نبشتہ کرتگاں، ڈائیلاگ ہوں آئی نبشتہ کرتگاں اور ازمکاری ہوں فلم ءِ تہ کنگا ایں گوں۔ گڑا بیائے گپ و رپ کناں سیمسر تامر ءِ سرا۔ دروت و درہبات واجہ نور حسین کمال صاحب، واجہ ظہور فضل صاحب، درستاں ساری ما شمارا گدان ٹی وی ءِ تران مراگش ءَ وش آتک گوشاں۔ چوناہا شما بازیں فلم کرتہ، مرچی کہ مئے اے مراگش ءِ مطلب گیشتر بلوچی فلمکاری کہ تامر بندی حوالہ ءِ سرا ایں۔ چوناہا شما بازیں فلم، ظہور صاحب چوناہا ڈائریکٹر، ایکٹر اے، واجہ نور حسین صاحب شما وت رائٹر اے، ڈائیلاگ نبشتہ کنے۔ ما بندات ءَ گوں تو کاں، چوناہا ایش کہ بلوچستان ءِ تہا بازیں فلمانی حوالہ ءَ بازیں سہولتاں کہ نیستاں، بازیں چیزانی کمی استیں، آسراتی، پدا یک پسماندگیں چاگردے کہ اود بازیں چیزانی سرا ترا ثقافتی، مذہبی بازیں پابندی ہستاں، علاقائی کہ تو ہر چیزاں پدر کرت نہ کنے۔ درستیں چیزاں ما اوپنلی مرچی ڈسکس کنگ گوں شما۔ بلے بندات ءَ ما کایاں نور حسین صاحب کہ شما چوناہا قصہ نبشتہ کنے فلمانی سرا، شما سیمسر ءِ ہوں قصہ نبشتہ کرتا، بلے چوناہا وتی جندے باری شما گوشت کرت کنے کہ شما چنچو فلمانی یا چنچو تامرانی قصہ نبشتہ؟ جی واجہ، کلاں چہ پیش ما واجہ شمس الدین شمس ترا پر مہریں سلام پیش کناں کہ تو اے وڑیں مراگشے اڈ داتا و مارا مثلاً شرف بخشاتا و مارا وتی مراگشا دعوت داتا۔ جی واجہ تو وشیں سوالے کت منا۔ تئی مثلاً سوال چو اے وڑا کہ ما اے تامر کہ وھدے جوڑ کتگاں و اے تامر کہ ما مثلاً نبشتہ کتگاں، اے تامرانی سرا مارا مثلاً چے اندازہ تک جنجالی مارا ما فیس کتا۔ چونی بنیادی گپ ہمیش کہ ما بچا یک انچیں معاشرہ ءَ نشتگاں کہ تو زانے کہ مارا مئے تامرے بنائینگ ءِ ٹیم با یا کہ ہما تامرے بنائینگ ءِ وھدا مارا بازیں ریسورسز کہ رسگی آں، آ مارا صحیح طریقے سر سر نہ باں۔ نوں کہ ما وتی قصہ ءِ ہما بنیادی ہما پلاٹ کہ ما جوڑ کناں، نوں مئے پلاٹ ہمے بنیادی سہولتانی نہ بوگ ءِ وجہ یا کہ کجام بھی جاگہ ما شوٹ کناں، ہما شوٹ مئے ہما جاگہ نہ بوگ ءِ سبب ءَ نوں پلاٹ مئے مثلاً چو مان گشیت، آ وڑ کہ ما لوٹاں آ وڑ نہ بیت۔ نوں آ وڑ کہ نہ بیت، باز براں ما چو قصہ تاب دے پدا۔ بالکل۔ تو چونا چنچو نبشتہ کرتا، چنچو فلمانی قصہ نبشتہ کرتا اور اولی تئی کجام بوتا؟ منی وجہ اولی قصہ کہ من نبشتہ کرتا، تئی سال 2008 ءَ مطلبی دنیا بوتا کہ ما as a writer, as a director اور ایز اے مین کردار آئی توکا ما کار کتا۔ یو، چونا ظہور صاحب، ما چو یک سوال ترا، یک جستے ترا، یکی گمائی۔ ظہور صاحب، چونا گون تو کایا، یکی وشی کہ سیمسر با حوالے کمو رندتر ما ڈیٹیل جست کنا شمارا کہ سیمسر موضوع چی ہیں، سیمسر سرحال چی ہیں، کجا کجا شما شوٹنگ کرتگاں، شما چی جنجال بوتگاں۔ بلے چونکہ تئی تو ہم زامران وڑیں جاگہے نشتگے، بلیدہ وڑیں جاگہے کہ اودا ہم باز آسراتیانی کمی ہیں۔ شما دیریں فلمانی تہ کار کنگ ءَ دم نہ برتا، مطلب، تئی جتا جتائیں فلم آتکگاں، تو ایکٹنگ کنگ ءَ، ڈائریکٹر ہوں ہستے ہوں۔ بلے شما ای وڑیں جاگہے نندگ ءِ حوالے بندات تو منا مختصراً چاروکاں بگوش کہ شما ای پڑے تا چون آتے، ای فیلڈ چون آتے، چہ وڑا؟ اور شما جنجال ہوں، شما چی فیس کو گوں؟ اولی گپ اش انت کہ چیزے بنیاد گوں شوقا بی نا، ہر مردمے کہ شوق ءَ گوں وابستہ بی، گڑا پدا شوق ءِ بنیاد ءَ ہما نیمگا روتے۔ او شوق تہ مبی ہچبر تو آ فیلڈ ءِ نیمگا روان بوت نہ کنے۔ پدا شوق انت کہ ترا ہما چیزا درانگاز پرمائی، شوق انت کہ تو آ فیلڈ ءِ نیمگا کہ روئے، پدا نام دیان کن، نام کہ ترا بوان بی تو رندا تو پہ دیم پہ مقصدیا روئے۔ ما وہدے کہ مثال طور پر اے فیلڈ ءَ اتکگیں، بنیاد ءَ مئے ماحول و مئے چاگرد کمو لبزانکی حوالہ بوتا۔ اے واسطہ کمو کہ پشدرا ما اگہ برواں، ما کہ تربت ءَ اتکگ اتیں، مطلب اش انت کہ اودا مئے ٹیچر عارف بلوچ وڑیں مردم بوتگاں۔ پدا مئے کش و کرا منظور بسمل یا کہ داؤدی وڑیں مردم، مئے چاگرد ءَ مارا اے چیز سکین دات و پدا ما اے نیمگا اتکگیں۔ گڑا سعید شاد وت شاعر یا شاعری و لبزانکی سنگتانی ہمراہ ءَ ما ہمے چیزاں گوں بندات ءَ شروع بوتیں و رندا ما پدا فلم ءِ نیمگا اتکیں۔ نوں مشکلانی حوالہ ءَ کہ تو کائے، گڑا ادا ترا بازیں جنجال کاینت۔ اول ایش کہ آسراتیاں، آسراتی سکیں بلاہیں جیڑہ مئے کرا۔ پرچا کہ تو وہدے کہ یک چیزے سوچے، نبشتہ کنے، یا کہ نور نبشتہ کتگ و آئی ءَ منی دستا داں ایز اے رائٹر، پدا کساس من کناں کہ یار منا چنچو سہولت ادا رست کن، من شوٹنگ کجا کت کناں، منی دسترس چنچو کائیں، من چہ حد ءَ تک کلکئی ءِ جاگہاں شت کناں۔ اول سرا ما صرف وتی گراؤنڈ ءَ تہ محدود بوتگیں۔ ترا بوتے ما کہ فلم بندات 2004 ءَ اولی فلم کہ ما شروع کتگ ءَ، سعید شاد ءَ اسکرپٹ لکھتگ ءَ تو چہ ڈائریکشن وت داتگ تی چنچلک و مانچلک۔ گڑا ما صرف ہمدا محدود بوتگیں اے ٹیم با۔ ما مطلب آ وڑ جیڑت کت نہ کتا۔ رندا الگ الگ ڈائریکٹرانی گوما الگ پدا ما وت کار کنان کتا۔ ہرچ کارا چہ ترا تجربہ بوان بی، ہرچ کارا تو شرتری نیمگا روان کنے۔ بلے مستریں جیڑہ پدا کیت ہما بے آسراتی، بے چیزانی وجہ تو بازیں چیزا سک باز محدود بے۔ چونکہ نور صاحب ءِ گوشگ ءِ مطلب اش تئی قصہ ءِ ڈیمانڈ ایں، تئی پلاٹ ءِ ڈیمانڈ ایں، بلے رندا تو آ چیزا مٹ کنے ہوں، او ما بازیں چکریں کار کتگاں۔ مطلب اش کہ مئے فلم درمیان ءَ شتگاں، انچیں لوازماتانی وجہ ءَ شمس صاحب نا، ما وتی فلم ءِ اسکرپٹ ہم بدل کتگاں۔ نوں انسان اے حد ءَ تک مئے کرا اے چیز ہست انت۔ جوانیں۔ ایشی، چلو، ایشانی سر انگت ما ڈیٹیل اش پر جست کناں دیمترا کہ ہم مجبوری پابندی نہیں والے۔ نور صاحب، شما قصہ نبشتہ کنے، شما ڈائیلاگ ہوں نبشتہ کنے۔ پیسر تو ساری ءَ سیمسر جندے بارے کمو گوشت کرت کنے کہ چے سرحال ءِ سرا ایں؟ سیمسر چونی حقیقت یک، تو گوشت کنے کہ یک ملٹی پرپز اسٹوری تو گوشت کنے کہ آئی توکا مئے بلوچستان ءِ حوالہ مختلف موضوع ہستاں۔ آئی توکا مثلاً ما بلوچستان ءِ ہما بلوچانی بنیادی درد کہ ہستیں، ما اشی مئے تامر ءِ توکا ما ہمے درد ءَ را درانگاز کنگ ءِ کوشست کتا۔ او دومی گپ ہمیشی کہ مئے بلوچ کہ وتی زند ءَ ہما چہ سکیانی سرا گوازینگا، ما ہما درانگاز کنگ ءِ کوشش کتا۔ یعنی کہ ہما عام بلوچ کہ تو آرا ولگر گوشے یا کہ تو آرا درتپچ گوشے، ہما بلوچ کہ آ تا 21می کرن ءِ توکا انگت ءَ روڈاں تئی ہما بنیادی سہولت کہ ہستاں، آ گو کہ اسکول بہ بی، آ گو کہ تئی ہاسپٹل بہ بی، یا کہ تئی بازیں انچیں سہولت ہستاں، انچیں ایریاز انت توکا کہ اودا سر نہ بوتگاں، ما اے تامر ءِ توکا ہما چیز ءَ را درانگاز کنگ ءِ کوشش کتا۔ تو قصہ ہوں نبشتہ کنے اور ڈائیلاگ ہوں نبشتہ کنے، تئی خیال ءَ قصہ نبشتہ کنگ گرانتریں یا کہ ڈائیلاگ درچنگ و اڑ دیگ کہ ٹاہینگ گرانتریں؟ حقیقت ءَ شمس صاحب یک اے تو من انچیں سوالے جست کو کہ منی دل ءَ سکیں گرانیں ہم سوالے، بلے من ایشی جواب ءَ چو اے پیم دیاں ترا کہ چونیں یک چیزے کہ تو مثلاً لکھگ ءَ ئے یا کہ یک چیزے تو نبشتہ کنگ ءَ ئے، آ نبشتہی صورت ءَ کہ تو آئی پر فلمی رنگ ءَ تو کارے و ہما ڈائیلاگ رنگ ءَ تو لکھے، آ سکیں گرانی چیزے۔ ٹھیک ہے نا؟ پرچہ کہ قصہ ءِ ہما بنیادی کہ تئی ہما مینجمنٹ کہ ہستیں، ہما پلاٹ کہ آرا گوشنتی، آئی کہ تو جوڑ کنے اور جوڑ کنگا پد تو مثلاً ہما کردار کہ ہستاں، آ کردارانی ڈائیلاگ کہ تو لکھے، آ ڈائیلاگ تئی ون بائی ون کہ تو مثلاً آ نبشتہ کنے، گڑا تو کلاں چہ پیش ہمیش کہ تو کریکٹر وتی دیما کنے۔ نوں مئے بدقسمتی ہمیش کہ بعض اوقات ما چاریں کہ مارا یک کردارے زالبولے سر مارا مثلاً ہما کردار کشی کہ کنگی ہیں۔ نوں بدقسمتی ہمیش کہ زالبول مئے کرا چونکہ نیست ہیں، زالبول جاگہ باز جاگہ ما ہما کردار جندا مٹائنن، ما مردینی کردار کانا۔ ادا گڑا سکیں یک جنجالی دیما کیت ہیں امام الحسن توکا۔ جی ظہور صاحب، چونا کایاں تئی نیمگا، تئی کمو کوہنیں تر بیک گراؤنڈ ءَ ٹچ دیاں کہ تئی گوستگیں ہر چیز کہ فلم بوتگاں، چوکہ لولان ایں یا کہ واہشت ایں، اے گیشتر سفری قصہ ہاں۔ جی۔ پدا ہنی تو آتے تو پدا وت دگہ نبشتہ کرتگیں قصہ، فرض کن چوکہ نور صاحب ئیگیں سیمسر، تو ایشرا ڈائریکشن ہوں داتا اور تو ایشرا اداکاری ہوں کنگا ئے گوں۔ تو مطلب آ گیشتر سفری قصہ ہاں، ایشی ءَ چونکہ نور صاحب گوشگ ءَ اے چاگردی قصہ اے۔ نوں تئی جندے خواہش چی یا سبب چی ایں کہ تو سفری قصہ آنی سر گیشتر کار کرتا اور تئی جندے چوائس چی ایں کہ تو کجام فلمان ترا آسان تر لگتا یا کہ دوست تر باں؟ اولی گپ اش انت کہ سر جی، ما کہ فلم ڈائریکٹ کتگاں تو اے قصہ کہ ما زرتگاں واقعی درست سفری آں۔ او سیمسر ہوں سفری پدا ہو۔ ترا اے گپ ءَ چہ ما حال دیگ لوٹاں۔ سیمسر، اچھا۔ چاگردی جیڑہ آں، بلے پدا آخر ءَ وہدے کہ وتی انٹروال کیت انت درمیان ءَ گڑا پدا سفر ءَ شروع انت۔ اے قدرتی نیچرلی منا چیزے دوست بی کہ ما سفر ءِ منوکیں مردمی آں، پیروکاریں مردمی آں۔ ما وت تگ و تاچی مردمی آں۔ دومی شی کہ زندگی وت سفرے، ہرچ کار سفرے۔ ہر چیز گوں پروسس ءَ سفر ءَ روگا ایں۔ پمیشا منا اے وڑیں اسکرپٹ کہ چی بی، ہنو چونائی ءَ اے تھیمز ءِ جند پلاٹ ءَ من ترا حال دیاں کہ سعود ءَ گنا، سعود نامیں سنگتی ءَ ما بحرین ءَ نشتگ اتیں، چاہ ءِ ہوٹلی ءَ، یا روچے ما ہمے قصہ ءِ سرا گپ جنگا بوتیں، گڑا سعود ءَ منا ہمے پلاٹ سنائیں، اشکنائیں کہ اے چیزے کہ پلاٹ کہ اے وڑیں چی موضوع سرا ایں۔ من گوں نور ءَ گوں ما ڈسکس کو، نور ءَ پدا ہمے قصہ دیمترا رجانک کت گوں ڈائیلاگ ءَ منی کمک ءَ، گڑا نور ءَ پدا کار بوتا گوں سلط پرس، بلے قصہ ءِ جند سعود ءِ بوتا۔ پدا گڑا نور صاحب ءِ کمال ایں، ایدگہ سنگتانی کمال ایں کہ ڈائیلاگ آن و آئی کولپیا اسکرپٹ ءِ جند تراشان کو۔ اولی ایشی کہ قصہ ایں، قصہ ہما تو لبزانکی مردمی ءِ قصہ ءِ جند کہ کیت ایں، آئی ءَ را پدا اسکرپٹ ءَ رجگ اے بلاہیں کارے۔ یک قصہ کاری ءَ تو قصہ ءَ زورے، ہاں، آئی ءَ پدا اسکرین پلے بنائینے، ایشی ءَ را پدا اسکرپٹ ءِ حسابا کارے۔ ما نوں اڈاپٹ قصہ ءَ زوراں، اڈاپٹ قصہ یکے مثال طور پر آزمانکاں چا۔ ما بایوگرافی بنائیناں شمس ءِ زندگی ءِ سرا ایشی ءَ را، بلے ایشی ءَ را پدا اسکرپٹی قالب ءَ آرگ، ایشی ءِ اسکرین پلے لکھگ، ایشی ءِ مثال پر ڈائریکشن، اے چیزانی سکیں بلاہیں جہدے ہا۔ نوں مطلب ایش اگاں ما اے سیمسر زرتا چہ سعود بلوچا کہ صرف پلاٹ ءِ جند ہمائی بوتا، قصہ ءِ مجگ۔ کہ چمودا دیم پدا نوں ما اسکرین پلے ءَ رجانک کتا یا کہ اے دگہ کار کتگ، گڑا نور حسین صاحب، کمال صاحب ءِ کار اے چیزانی آ۔ او اے ہم پدا سفری نیمگا انگو۔ او منی جند ءِ ہرچ واہشتے بوتگ کہ من ہرچ فلمے کہ کناں، گڑا من سفری بایدیں کار بکناں۔ آئی ءَ بلوچستان ءِ زیبائیاں، الگ الگیں کریکٹر ما ایڈ کت کناں، مطلب شے ہر جاگہ ءِ گالوار ما ایڈ کت کناں، اے چیزا آ جاگہ ءِ کریکٹراں ما ایڈ کت کناں، ہر جاگہ ءِ ندارگاں ما پیش داشت کت کناں۔ ایشی توکا منا ہمے چیز گندگ بی کہ ما اگاں سفری کریکٹر چی قصہ ءَ بزوراں، گڑا ما پورا بلوچستان ءَ پورا پیش داشت کت کناں۔ منی مستریں چیز ہمیش گوں من نزدیکی۔ جی، نور صاحب، چون انچوش کہ ظہور صاحب گوشگ ءَ کہ مطلب ایشی پلاٹ یا کہ ہمے تھیمز کہ بوتہ، سعود صاحب ءَ گوشتہ، پدا ایشی دیما قصہ یا کہ فلمی رنگ ءَ فلم بند کنگ ءِ ہاترا ترا گوشگ بوتہ۔ چون تئی جند وت فلمانی قصہاں چے وڑا نبشتہ کن؟ آیا کسے ترا سرحالے دم پیسرا کہ سرحال ءِ سرا نبشتہ بکن، انچوش کہ سیمسرے گا بوگا، ہر قصہ ہمے وڑ بوتگاں، یا کدی کدی تئی ذہن ءَ وت چیزے پاد کیت کہ ما ایشی سرا یک فلمے یا کہ قصہ ئے نبشتہ بکناں کہ فلم بند کنگ بہ بیتیں؟ ہاں، بلے واجہ، چونکہ اگو کہ شعر و شاعری پر بہ بی، یا کہ تئی قصہ نگاری بی، پرچہ کہ تئی دو مستریں تئی لٹریچر ایلیمنٹس ہیں، یکی تئی نثر نگاری ہیں و یکی تئی، تو گوشت کنے کہ تئی شعر و شاعری ہیں۔ اگو کہ شعر و شاعری بی بی یا کہ تئی مثلاً تئی قصہ بی بی، دوئیں چند وابستگی کو تئی خیال آں یا کہ تو ہر جگہ کہ سفر کنے، ہما چیزاں امیٹیٹ کنے، چیزاں مارے گڑا آ برے تئی مثلاً توکا اندرا مان بنتیں۔ نوں تو وھدے کہ آ نبشتہ کنے گڑا آ درانگاز کنے گڑا نبشتہ صورت ءَ آ مثلاً در کاینت پدا۔ نوں منی اکثر بیشتر کہ منی جند ءَ چونکہ قصہ نبشتہ کتا، ما بازیں جاگہاں چو ظہور صاحب ءِ ہما گپے وڑا ترتگوں، بازیں جاگہ چارتگاں و بازیں ہما موومنٹس کہ استاں، ہما چیزاں ہما مارتا، ہمے مارشت منی توکا پرتا و ہمے بنیاد ءَ پدا ما ہمے قصہ آں نبشتہ کنان کتا۔ چیزے کہ تو نہ مارے، تو آ چیزا نبشتہ کت نہ کنے، چیزے کہ تو نہ چارے، آ چیزا نبشتہ کت نہ کنے۔ نوں امیٹیشن حقیقت ءَ تئی ہما آرٹ ءِ تئی بنیادی چیزے کہ چیزے تو امیٹیٹ کنے، ہمے معاشرہ ءِ تئی اطراف ءِ ارد گرد چیزاں رندا گڑا تو آرا درانگاز کنے و آرا نبشتہ کنے۔ نوں قصہ ہم یک ہمے وڑی چیزے کہ ما ہمے رنگ ءِ توکا قصہ آناں نبشتہ کتا۔ جی، جوانیں گپے۔ چونا ایش کہ تو وت لٹریچر ونتا اور پدا لنگوسٹ تہا ہم، مطلب، تو تئی علم ہستاں، تئی گوں تو بازیں جستاں، تو بازیں سرپدی دات کرت کنے اے حوالے کہ فلمانی رجگ یا کہ فلم جوڑ کنگ یا کہ اسٹوری لکھگ حوالے باز کچھ سوال ہستاں، بلے چونکہ ظہور صاحب من کائیں پدا جست کنگ کہ ظہور صاحب وت ہم دیر انت اے فلمانی تہا ہیں اور یکی وہ ایش کہ مئے کرا ڈائریکٹرانی کمی ہیں۔ یکی ڈائریکٹرانی من سرپد باں کہ چاہے آ کہ عموماً کیمرہ مین آں، پدا وترا ڈائریکٹر گوشنت تو ڈائریکٹر کنن، مطلب پروفیشنل نہ آں، پروفیشنل حوالے ءَ کسے ءَ چہ ادارہ ہی نیست، سک کم مردم بوتگ کہ آئی ونتا، بلے مرچی آن لائن دور ہیں، انگتاں چوشیں کورس کس کنگ ءَ نہ، ہر کسے وت سکت انچو کہ تو پیسر گو۔ بلے ظہور صاحب تو وت ڈائریکشن ہم دے، اداکاری ہم کنے، بحیثیت ڈائریکٹر شما کجام کار یا کہ گوں کجام اداکار ءَ شمارا کار آسان تر لگتا یا کجام فلم ءِ کنگ ترا باز مشکل بوتا کہ تو آ وڑ ڈائریکشن داتا ہما ازمکاراں آ وڑ پلے کرت نہ کرتا، یعنی اداکاری کو دو جستاں، یکے کجام مشکل تر بوتا اور گوں کجام اداکارانی نام بگر کہ آیاں کار تر وشتر لگی، جلدی تی گپ ءَ سرپد باں۔ شمس صاحب، ایش کہ ما بندات ءَ وت چونائی فیصلہ کتگ کہ ما چیزے وہدا چہ پد کہ بجا ما ورود نہ سجا۔ بقول تیا، مطلب، انسٹیٹیوٹ ادارہ نی نا، وہدے کہ انسٹیٹیوٹ ادارہ نی سجا کو میں تجربہ ءَ چہ آستی آستی آیانا۔ ما تا کیمرہ مین وت ایں، رائٹر وت ایں، ایکٹر وت ایں، تا ہمے چیزاں محدود بوتگیں۔ نوں کہ سوشل میڈیا ءِ دور ایں، آن لائن کل کئی کلاس حساب کتابانی، ما اے چیز ءَ سوچ و بچار نہ بوتگ کہ ما ڈائریکٹری اے فیلڈ ءَ کایاں۔ بلے وہدے کہ پدا گوستا من رواں چاراں کہ منی کرا چونیں فلم جوڑ بوگا ایں، چونیں مردم اے فلماں جوڑ کنگا ایں، ہما کہ ما مثال طور 10 سال ساری جوڑ کتگاں، مرچی تن وقتی ما ہمودا اوشتوکیں۔ گڑا رفیق گل سنگتے ہستے، ملار فلم ءِ ایکٹر ایں۔ ایشی منا گوشتگ کہ تو واہشت فلم وڑیں فلم اڈ کتا، زندمان وڑیں فلم اڈ کتا، گڑا تو فلم باید اڈ بکنے۔ ما ہمے چار بچارا چہ پدا کول کئیا لولانا گوں پدا اے کار شروع کتا۔ طرف بوتے۔ دومی منی ڈائریکشن پدا اشیں۔ چونائیا 2011 چہ پد، پدا من ڈائریکشن نہ داتا، من دگرانی فلماں کار کتا۔ استاد راشد حسن بوتا، تاج بشیر بوتا، یا کہ مطلب شے نورزی پارٹی بوتگاں، اے درستیں سنگتانی گوما ایز اے ایکٹر ما کار کتا۔ منی وتی جندے ہوں چی بوتا۔ اچھا، دومی گپ اش کہ نوں ما اے فیلڈ ءَ اتکگاں کہ ما، ہاں، انچیں ماحول گندگا آیاں، او منی جندے توکا اے تجربہ پیداک بوتا کہ مثال طور پر کہ ما چیزے بنائیناں، کم سے کم باریں بہتر بی نہ بی۔ گڑا ما چارتا کمو کساس ما کتا کہ اگاں ما بہتر نہ ہاں، بلے ہماہانی لیول آیاں نا۔ اچھا، دومی ایکٹر کہ کئے بوتگاں کہ ما آہانا کار گتا، اے کہ منی ہرچی سنگت بوتگاں، مثال طور پر ایشانا ما کہ کار گتا، اے منی وہدی زمانگی سنگتاں۔ نوکیں ایکٹر کہ ما کول کے کار گتا، اولی گڑا عظیم غالب بوتا۔ لہتیں ایکٹر ہنچیں ہستاں کہ آ قدرتی ایکٹر نا، آئی ءَ را ہاوند ہنچو کہ شاعر ہوں قدرتی بی، ایکٹر ہوں قدرتی بی، البتہ ڈائریکشن وانگی چیزے بلکیں تر بوتے، بلے ایکٹنگ پر وانگ نبی، مصیبت ہمشیں۔ ایکٹنگ فیلنگ آ گوں درانگاز بی، آئی ءَ را ما کردارے ترا دیاں، تئی شمسا، تئی نورا، گڑا تو پدا جج کنے کہ اے چونیں کردارے منی دیما گوستگ کہ من ایشی ءَ را وتی توکا پدا برجان و ہما وڑ مردم ہما کریکٹر بہ باں۔ گڑا اے مرد کہ من کار گتا، او لیتو من کار گتا گلزار، اے لہتیں انچیں سنگت بوتگاں کہ ہما چیز کہ من لوٹتگاں، شما منا داتگاں۔ سیمسر فلم ءِ تہا کئے کئے کارایاں؟ ڈائریکٹ ایکٹر، اداکار، ازمکار؟ سر، نور حسین کمال صاحب ہیں، عظیم غالب ہیں۔ نور حسین کمال وت ایکٹنگ کنگا ہیں گوں؟ جی ہو، ایکٹنگ کنگا ہیں گوں۔ ما ایز ایکٹر ہوں پدا زرتا گوں مثال طور پر کہ مئے کرا لہتیں چیز پدا ہستن گوں کہ ہما مردم کہ وت قصہ رجی یا کہ کریکٹر پدا آ چیزا وت ہوں بلکہ شوقیں وڑی پلے کت کنتو۔ لہتیں مردمے توکا کمال ہا۔ نور حسین پدا ہمے مردمانے چوہوں یکے ہو۔ نور وت کریکٹر کریٹ کن یا کہ قصہ توکا گڑا من محسوس کناں اے کریکٹر گوں نورا شرتر آئی توکا انصاف کت کن نوری کارے اگاں من بجائے دگری بزوراں۔ پمیشا نور بہ بیتیں یا کہ دگہ سنگتے۔ اچھا، اے چکر ما عزیز ءَ کار گتا۔ عزیز رحمت شوقیں ایکٹرے، سیمسرا گوننگو سر۔ عزیز اولی چکرے کہ وڑیں بلاہیں کردارے کنگا انت۔ بلے مطلب اش کہ 100 ءِ توکا 80% یا 70% من ایز اے ڈائریکٹر مطمئن بوتگاں کہ مرد وتی کارا گوں انصاف کتا۔ آ وڑا کہ من لوٹتا مردا گوں وتی کارا گوں انصاف کتا، وہدے کہ فلم کیت شما چارے، گڑا تو ہم مارے کہ عزیزا چہ حد تک کار کتا۔ او بیڈ کریکٹر لہتیں ہستن کہ آ بزانے چونیں مردم شمسو۔ آ اشن کہ تو جاگہ یا روے، یک بازار یا شوٹنگ ءَ ترا بری بری ایکسٹرا لہتے کریکٹر لوٹی۔ ہاں۔ سرپد بوتے کہ یکے اوشتاتا، یکے سیڑا گوازینگی ہیں پشتا چی ہوٹلے توکا، یکے سیڑا۔ دنیا ءِ مشکل ترین کار ہمشانی پرمائگ ءَ۔ پرچہ ایکٹر نہ انت، شان پزور پرمائگ ءَ، بازار ہمائی۔ او ہمائی علاقہ ہیں، ہمائی ءَ گوں تو بندوک ئے، بلے نوں مجبور ئے کہ تو آئی ءَ را کار کرگا ئے نا۔ ادے مستریں ٹارچر ڈائریکٹر واسطہ بوت نہ کن۔ اے نوں ہمے کریکٹراں کہ ترا اذیت دیاں ہو۔ اے وڑیں مردماں اے ٹیم ءَ ما ایز اے ڈائریکٹر محسوس کنیں کہ پورا مارا یک لٹ جنگا ہیں ہو، بلے مجبور ہیں کہ آئی ءَ را دیگی ہیں، مارا ہم کریکٹر لوٹگی ہیں۔ سر پہ بوتے او پدا علاقہ ہیں ہما یا ہم مجبور ہیں کہ یک رولے چوناہا استیں ڈائریکٹر ءِ، چہ قصہ ءِ نبشتہ کنگ، ڈائیلاگانی چنگ، پدا نام دیگ، کہ کجام کریکٹر تو چونیں نامے دئے، نام ہوں ریلیٹڈ انگو۔ پچا اے چون جتا جتائیں کاراں، نامے دئیگ دگہ مردمے کارے، قصہ نبشتہ دگری ہے، ڈائیلاگ دگری ہے، ڈائریکشن دگری ہے، انچوش کہ چو چارے، بلے چونکہ مئے کرا بقول تئی درو یکے نا، من وت ہمے ہاترا اے گپ پر جا کہ مئے کرا سکا ڈائریکٹر کمی ہے، ہاترا کہ ہما کہ کیمرہ مین انت تو ڈائریکٹر جوڑ بوتگاں۔ مثال من ترا دیاں کہ فرض کہ سرفراز ہیں، عمر کیا ہیں، ایش باز جوانیں اداکاراں۔ بلے سرفراز ءَ من تنیگی سی تک صرف سرفراز ءَ کم و باز، کم و باز ڈاکٹر حنیف شریف ءَ وتی منی پت ءَ برات نے اے فلم ءِ تہا تو گوشت کرت کنے کہ 40%، 45 یا 50% کار گتا۔ پچے اداکار ءَ را کار ڈائریکٹر گی۔ نوں منی جست گیشتر ہمیش ہے کہ اے سیمسر ءِ تہا تئی خیال ءَ بس سر گپے ہوں جواب دیاں۔ اچھا، ایشی کہ مئے کرا ازمکار لاجواب چہ لاجواب تریں ہا۔ ٹھیک ہے؟ گوادر سنگت بہ باں، پنجگور سنگت بہ باں، مائی چکر پنجگور سنگت پدا کار گپتگن گوں یا کہ تربت ہے، بلے مستریں چیز کیپٹن ہے۔ کیپٹن کجامیں ڈائریکٹر ہیں۔ آ سکیں بلاہیں کمی ہے۔ وہدے کہ کیپٹن ٹیم ءَ نہ بو، آ پلیئراں کول کیا کہ لیب ءِ ترتیب ءَ ترتیب کت مکن، گڑا بزاں ناکام بیت یا کہ ٹیم ءِ جند۔ نوں مئے کرا بقول تو حنیف ءَ چہ علاوہ لہتیں مردماں کار گپتگاں آ ٹیم ءَ، مطلب شیم، بلے ننیں وہدا ما محسوس کناں۔ ہاں، البتہ نوکیں جنریشن ہستیں، اے وانگ ءِ نیمگ ءَ روگ ءَ آیاں، اے سکگ ءِ نیمگ ءَ روگ ءَ آیاں، بوت کاں، باندات مارا شوقیں ہا، بلے اے مردمان آ وڑ کار گرگ بقول تئی ءَ بوگ نہ ایں، کہ آ وڑ کار گرگی آں۔ ایکٹر مئے کرا لاجواب ایں، بلے ڈائریکٹر انتہائی کمی ایں۔ او ڈائریکٹر من دیستگ ہم، اے دگہ خیر بازیں، بگندے ما نوک نوکیں آہتا بازیں ورنا ہم من نزاناں نش، بلے کوہنیں نہ تم گوشگ ءَ تو عمر کیا خاص کر من دیستا ہے کہ ما حنیف شریف ءَ اودا صرف منی چماں، منی پتا برات نی، ایشی تھا سرفراز ءَ شر کارے گتا۔ اور باقی فلماں تہ ہوں کار کرتا ہے شانی سر چے۔ نو نور حسین صاحب، تئی کر من کایاں ترا گوں یک جستے ایش کہ تو بازیں قصہ نوشتہ کرتا فلمانی، انچو کہ تو نام گپتہ ایشانی سرا۔ تئی خیالا تئی کجام قصہ گیشتر شرتر فلم بند کنگ بوتا؟ اے قصہانی توکا ما، منی اولی انچو کہ ما پیسرا نام گپت کہ فلم مطلبی دنیا بوتا، او دومی پرشتگیں لیبوک بوتا کہ یک شریں قصہ ای۔ ہی ہم یک راستیں برے کہ آ ٹیم ءَ بقول ظہور صاحب ءَ مئے کرا اے وڑیں مسئلہ دسترسی نہ بوتگ کہ ما وتی ہما قصہ ءِ جند ءَ صحیح مطلب ریپرزینٹ بکنیں، بلے قصہ بہرحال شوقیں قصہ بوتا، بلے چونکہ قصہ ءِ جند ءَ نام آرتا، من نزاناں کہ مئے مردم گیشتر کامیڈی پسند کنیں یا کہ چونائی ءَ قصہ نام آرتا، گڑا لنشو بوتا، او کجیں لنشو بوتا یا کہ ہما منا لنشو تئیں سیریز کہ بوتگاں، ہمے سئیں بوتگاں۔ او چیز پد گڑا پدا لولان بوتا۔ چہ سیمسر ءَ چہ ابید تو وتی ایدگہ فلمانی تہا وت کار کرتگ؟ اداکاری؟ سیمسر ءَ ابید چونیں حقیقت ءَ گیشتر چہ بنیاد ءَ ما آتکگ اوں، حقیقت ءَ ایز اے ایکٹنگ ما کار کتا، ایز اے ایکٹر ما کار کتا۔ آئی پد آئی شوق من بوتگ کہ من چیزاں نبشتہ بکناں، ما چیزاں شریں رنگے توکا درانگاز بکناں۔ ما وتی قصہ آناں زرتا و مثلاً ہما مطابق پدا کردار کشی کتا و مردمانا کریکٹر دیان کتا و پدا وت ہم کردار زرتا و آئین توکا کار کتا۔ منا وتارا بنیادی شوق کہ منی بوتا، ایکٹنگ بوتا۔ نوں من چو چارتا کہ قصہ ای مردم مئے کرا کہ چونکہ مطلب فلم بہ بنائینا، فلمی دنیا ءِ توکا بیا، آ مئے کرا سک باز کم ایں۔ انچو کہ پیسر ظہور صاحب ءَ نام بہ کہ چونائی ءَ وا ہر یک مثلاً اے فیلڈ ءِ توکا ہر یک کہ وتی کار یا گو کہ ڈائریکٹر بہ بی یا کہ اسکرپٹ رائٹر بہ بی یا کہ تئی پلاٹ رائٹر بہ بی، تئی اسٹوری پلے رائٹر بہ بی، یا کہ تئی ہما کامیڈی رائٹر بہ بی، ہر یکے وتی کاری، بلے بدقسمتی کرا من نزاناں کہ مئے پڑے توکا مردمانی رجحان اے وڑ نہ ایں کہ مردم چیزے جندا سرپد نہ بوگا۔ نوں ہمے ناسرپدی وجہ، مردمانی کمی وجہ، نوں باز برا ما چاراں کہ سجہیں فیلڈ ما وت دستا کناں۔ اے اکثر مئے کرا یک بلاہیں مسئلہ، کمی استیں اے مطابقا۔ یکے ایش کہ رائٹر ہما چیزیں کہ منی چماں رائٹر وت بہ یک وقت جج ایں، بہ یک وقت قیدی ایں، بہ یک وقت جنین ایں، بہ یک وقت مردین ایں، بہ یک وقت حیوان ایں، بہ یک وقت انسان ایں نا۔ رائٹر ءِ تہا ہما اگاں جنینی کرداری لکھی گڑا جنینی فیلنگزاں ہوار آئی تہا بہ بنت تو بہ لکھی نبشتہ کن۔ انچو کہ گونڈوے اگہ لکھی گڑا آ یک طفلے بہ بیت تو آ نبشتہ بکن۔ چونکہ پیسرا تو وت گپ جت کہ سہولت و آسراتیاں چہ ابید ما یک انچیں چاگردے نشتیں کہ مئے سرا بازیں پابندی استاں، ریاستی پابندی استاں، مذہبی پابندی استاں، روایتی ثقافتی پابندی استاں۔ ترا کجا کجام جاگہاں وتی قصہ مجبوراً تاب دئیگ کپتگاں؟ اور دومی آیا چوشیں سرحالی تئی ذہن ءَ استیں کہ تنیگسی تک تو کنگے لوٹگ ءَ بلے کرتے نہ کنگ ءَ؟ جی سر، یک سرحالی نہ، منی کرا چوشیں ظہور صاحب سرپد ایں، منی کرا چوشیں سے چار، بلکہ سے چار نہ، بازیں سرحال استاں کہ من نبشتہ کتگاں، بلے تنیگت ما تامری رنگ ءِ توکا آر کت نہ کنگاں۔ مستریں سبب ہمیش ایں کہ بازیں مشکلات استاں۔ ما وت مثلاً مارگاں او چیزا، ما چیز چو فلم ءِ وڑا من دیما تو گوشے کہ ناچ کنگاں کہ وھدے کہ اے تامر ءَ من جوڑ بکناں، اے سہولتانی نہ بوگ ءِ سبب ءَ، اے فیسلٹیزانی نہ بوگ ءِ سبب ءَ گڑا بازیں مشکلات منی دیما کاہاں۔ اے وڑیں بازیں قصہ من نبشتہ کتا۔ مطلب ترا چوشیں واقعہ یات کیت انت کہ تو آ وتی قصہ تاب داتا، مجبوری چی بوتا؟ بچہ سر، ما گپے جناں۔ آؤ۔ اننے نا، اننے گپے استے کہ ما شمارا انٹرفیئر کناں کہ سیمسر قصہ ہیں، وہدے کہ فلم کلائمیکس آ کیت ہیں، زالبول مارا ادا زورگی ہیں۔ ہو۔ زالبول کہ پرچہ چاگردی اڑ و جنجالاں چہ درستاں ما مرج کنان قصہ توکا، آخری ءَ کہ مئے قصہ کیت ہیں، گڑا یک زالبولے مارا اشد ضرورت ہے کہ لاپ پریں زالبولے کہ آئی ءَ را مثلاً چہ کچگی ءَ زورگ دیم پہ شہری ءَ روگا ایں۔ ہمے کردار ءِ واسطہ۔ تہ تنی وقتی مثال طور پر منی فلم کہ وتی سجیں گیشتر شوٹنگ ءَ شتگ و آخری وتی مرحلہ ءَ رستہ، ما کساس چار یا پنچ زالبول ءَ کراچی ءَ، تربت ءَ، درستان رابطہ کتہ، اے کریکٹر واسطہ تیار نہ۔ حالانکہ اشتوک ڈائیلاگ کمی ہستاں، آ درد و دورانیں۔ من غیر زبان ءَ تاں کرگا ہمینچو چے کتہ کہ کراچی ءَ چہ اینگو آنگو ما اے کردار واسطہ زالبولے لوٹانے کہ منی قصہ ڈیمانڈ ایں کہ نورا اے چیز لکھتا و سعود ڈیمانڈ بوتا، مثال طور پر پلاٹ ایں، اے منی قصہ تب ایں، بلے تا منا اے کردار نہ رستا، ما مجبوراً اے کردار بدل کتا، پدا مردینے کتا۔ انتہائی مثال طور پر مئے کرا چاگردا البتہ زالبول ہستاں، اے کہ گانا یا کہ سوتانی توکا اے دری زبان ءَ کہ اے صرف ہما چیئے دیما استعمال بوگا آیاں۔ ایز اے ایکٹر تنگی توانا ایں۔ نہ، ماڈل و ایکٹر اچھا، تو فرق دومی ہے، پدا مذہبی تو سک باز فرق ہے سر جی۔ ہو، اے ماڈلنگ کنگا آیاں، آ ایکٹر، ایکٹر توکا دو یا سے زالبول بوتگاں، یک کہ لہتیں دری بوتگاں، جو یکے پدا ہنو استاد راشدہ کار گتگاں، ما ہمیں رابطہ کتگاں۔ شما جنین زہگ مثال پر اے کردار واسطہ ما تیار نہیں، مینٹلی تیار نہیں، وتی خاندان چاگرد یا کہ درستیں چیز تک پہناتاں بچارے آ کردار واسطہ تیار نہیں۔ اچھا، دومی پدا لولان فلم ما اسکریننگ ءَ رواں، منا یبرے مذہبی مردمانی کرا اجازت گرگی نو رندن پنجگور فلم اسکریننگ کا چے کنگی ہاں۔ ہاں، وے۔ فلم تیار ہیں۔ اسکریننگ ءَ یبرے واجہ فلم ءَ چاری مدرسہ ءَ رندن ما اسکریننگ کناں، ما اے حد تک مجبوراں۔ پدا وتی چاری بل دگرا پدا کم تو کم پچے کنتے نا، بل رندا اجازت دا کہ ہو بلوچی فلم ءَ چشن واہیں۔ ما مئے کرا ہر تک پہناتا ما جنجالانی آماچیں۔ بلے عام چاروک یا عام گوشداروک اے چیزاں نہ مارگا انت کہ ما اے چیزاں سرگوزگا انت۔ ہاں، پچے زالبول وہ ایک سجے چاگرد بے زالبول وہ نامکمل ہیں۔ اور تو قصہ نبشتہ کنگا ہے، فلم بندگا چاگرد واسطہ کنگا ہے، چاگرد تہا زالبول نیست۔ پیش زمانہ کراچی والے مردینانی جنینی پوچ گورا کو دا تو زالبولانی جگہ کار بستن۔ او نہ، اشتر بازیں نہ کرتگ، اشتر بازیں نہ، مطلب، گوشت، نبشتہ کو کہ شما، مطلب، گوں قصہ جندہ نا انصافی کنگا، بلے مجبور اتاں کہ یعنی کہ اے چیز نیست۔ بلے دگہ یک گپے شما دوئین ہستیں ظہور صاحب ترا کہ چہ کم و باز دیمروی بوتا، نو کم و باز مخلوقات چارگا ہیں، پہ سوشل میڈیا دور ہیں۔ یک زمانگے وی سی آر آنی دور ءَ، ضیاء بارکزی ءِ زمانگ ءَ فلم بوتاں، انڈین فلمان ءَ تو رجانک کرتاں، پنجگور پذیر ءَ تو الطاف ساجد ءِ خدا مرزی آیاں کو۔ اور انو 2025 ہیں۔ یک پورا ہما دوران ءَ منی خیال ءَ کہ بقول الطاف ساجدی ءَ کہ سلمان خان ءَ مان گوشی بیچ پہلو سلمان خان فلم ءَ آتم، آ وقت ماما جاگہ کجا سر بوت۔ نو بلوچی فلم انڈسٹری و نیست، بلے بلوچی ہمیں فلم کاری ءَ آ زمانگ ءَ چہ بگر وی سی آر ءَ ہمیں نام گپتاں اور روچ مروچی ءَ تک چی بدلی آتا، چنچو ترقی کرتا یا ہما جاگہ اوشتاتا؟ سر، رسانک ءِ بلاہیں چیز دسترسی ہستیں قومانی توکا ہو۔ آ وہد وی سی آر ءَ بوتا، پدا ڈی وی ڈی و سی ڈی ءَ بیتیں۔ بلوچ ءَ اگہ بندات ءَ فلم جوڑ کنگ شروع کتا، ضیاء برق صاحب بہ بی، الطاف ساجد بہ بیتیں، یا ہما وہد ءَ تہ بلوچ وتی فلماں چارگا انت۔ مئے شمئے درستانی لوگاں، مئے اگہ لوگاں آ ٹیم ءَ ٹی وی نہ بوتا، بلے ہوٹلاں ہم تاں کرگا پر کنگ بوتگاں۔ انچیں ڈیمانڈے مئے کرا بوتا کہ وقار دانش پروگرام آرگ بوتگاں تو آہانا مثال طور پر ڈائیلاگ فرماتا محفلاں کہ بلوچ ءَ را ہمچو وتی ازم ءِ گوما مثال پر ایکٹرانی گوما نزدیکی بوتا۔ رندا کہ وی سی آر ءِ دور کہتے ہیں، لوگ لوگ آگا نہ بوتا، ہوٹل حساب کتاباں بلے چارگ بوتگاں۔ بلے بلوچ محدود بوتا چہ ہمینچکا۔ ننے وہدا اے رسانک نیٹ ءِ دور کہ اتکا، سکیں بلاہیں بدلی اتکا۔ مرچی ما کاراں گندگا آیاں، ہمے گونڈیں مردماں چہ نیٹ ءَ دربرگا آیاں، آن لائن کلاس گرگا آیاں۔ مطلب اش کہ منی کیمرہ مین ہستیں یا کہ منی جند تروزتکیں و پدا شریں ڈائریکٹرے و رائٹرے، کمالانی وڑیں مردم لاہور ءَ ڈائریکشن وانگا ایں۔ مہرابی وڑیں مردم لاہور ءَ کیمرہ و مثال طور پر ایڈیٹنگ ءِ بابت ءَ مکمل کورس کنگا ایں، 5 سال ءِ، 6 سال ءِ۔ و آدگہ کسانیں مردم کہ ایز اے کیمرہ مین من کار گپتگاں تو منی چاگرد ءَ ہستاں کہ مدام گوں من رابطہ ءَ آیاں، اشانی توکا چونیں بلاہیں چینجز اتکگ کہ اشانی کاراں چہ گندے کہ مردم کار کہ کنگا ایں، کار ءِ توکا بدلی آیگا ایں۔ گڑا تو محسوس کنے کہ مردمانی توکا چچو بدلی آیگا ایں۔ زی وہدے دگہ بوتو، مرچی وہدے دگہ۔ جی۔ ظہور صاحب کہ من تئی گپا ایڈ کنگ لوٹاں، شمس الدین صاحب۔ جی۔ اے چونیں حقیقت ءَ بچہ تئی ہما تبدیلی کہ کئے، تئی ہما یک چینجز کہ کئے، چونا ادارہانی ذمہ داری ایں کہ تئی مسئلہ اے فلمی دنیا ءِ توکا، تئی لٹریچر ءِ توکا، ادب ءِ توکا کہ آ چینجز بیاری۔ چونکہ مئے کرا ادارہ مارا سپورٹڈ نہ بوتگا، ہما گپ ءِ مطابق ما ورود آں۔ چو ورود کہ مثلاً تئی ہما ردوم زوری گڑا آستہ آستہ وتی مطابق زوری۔ صحیح ہے نا؟ یک آپ و لاپی مردمے کہ ردوم زوری گڑا وتی مطابق زوری۔ نوں ما ورود کہ بوتگاں، منی خیال ءَ چو آ وڑیں چینجز ما کر نہ ایستا۔ کم و باز اگاں تئی مثلاً سوشل میڈیا ءِ دنیا ءِ مثلاً دور ایں، تو گوش کنے کہ ہمے سوشل میڈیا ءِ بدولت ءَ بازیں مردماں بازیں چیز ہیل کتا، ہما وتی مطابق ءَ ہمے چینجز کمو کارے کوشش کنگا، بلے انکیاسیں مثلاً چینجز منی مثلاً نظریہ ءِ مطابق نیاتکگ کہ ما بگوشیں کہ ما چینج بوتگیں اے حوالہ۔ یکے وشی کہ اسٹوریانی تہا قصہانی بدلی ایں، یکے انچوش کہ پیسر تو گوشت کہ مئے مردم گیشتر کامیڈی گیشتر چوناہا چاراں سوشل میڈیا تو چارے تو اگاں یک ویڈیو تامرے ناچ گانا والا بدے گیشتر چلی، یک کامیڈی بدے گیشتر چلی، یک سنجیدہ علمی حوالے سر بھی آ انچو نہ چلی، کر انچو نہ چارنت مردم۔ بلے دومی نیمگا تو چارے کہ کار بوگا ایں، پدا ہنو تو گوں اوور آل تھرو پراپر ورلڈ ءَ گوں، گلوبل تو شے کہ ٹچ ہے کہ ہر جاگہ تو کلکانی سرا گوں یکی دومی جاگہ سر بے، چونکہ مئے کرا انٹرنیٹ ءِ سہولت نیست، بلے بازیں کراچی کوئٹہ کہ ہستاں، بلوچ جاگہ ہستاں، اے ہستاں۔ نوں مئے بلوچی فلمانی تہ یکے گوشے کہ منی چماں جنین ءِ نہ بوگ، جنین ءِ جندانی مسئلہ آ استاں، بلے دومی نیمگا زہگانی نفسیات ءِ سرا، گونڈوانی نفسیاتانی سرا ہچ فلم بند جوڑ نہ بوتہ کہ آیانا یکے گونڈوانا پیش بداری، چونکہ ایدگہ زبانانی تہ استاں کہ زہگانی ہاترا بہ بیتیں۔ اوور آل بلوچی تہ یوٹیوب کڈز خالی ایں، نہ اسٹوری لکھگ بوگ ءَ ایں، نہ فلم بنائینگ بوگ ءَ ایں، نہ کارٹون جوڑ بوگ ءَ ایں۔ ہما کہ کڈز استاں، آ بالکل خالی ایں۔ ہم سب دگہ، دگہ مطلب اولی چیز کہ ما چدا کہ در آئے گا نہیں نا۔ ہاں، بالکل، بالکل۔ من نور گپ جنا نا۔ ما کہ جندا چوتی کہ بندات چدا ما گشتگیں و در آئے گا نہیں، ما نو زالبول بباں یا کہ گونڈوانی بابت رندا سوچ بچار کنیں نا۔ ما و تنگی گوں وتی بالگیں مردمانی گوما مثال طور پر شنگ دنیا کہ آ کار کہ ما کنگ لوٹگاں یا کارا کت نہ کنگا ایں۔ تنگی ما کلاہ انچیں سرا کناں، گد منی بدلیں انچیں کلکئی ءَ زوراں کہ ہما جوک کہ بیکار ترین ما آئی ءَ را ما وتی معاشرہ ءَ دیگا آیانے۔ سرپد بوتے؟ او اگاں تو بدلی ءِ گپا بجنے، اشان مثال طور پر اگر چینجز ءِ بچیا بچارے، اشان نیمگا تو ریسرچ کنگی، وانگی ایں، ترا دربرگی ایں کہ گونڈوانی نیمگا وتنگی ہچ وڑیں چے کار نہ بوتا۔ بالکل، بالکل۔ پدا ظہور صاحب دگہ گپے نا، گپ ہمیش کہ بچہ تو مئے ہما فلم کہ لٹریچر ءِ بنیاد ءَ بنتگاں، آہانی تو چاروکاں بچارو، او ہما فلم کہ تئی مکر طنز نہ کنگو، یک مطلب مثالی دیگا ہوں کہ رفیقی زیم بنائینتگاں یا کہ اندگہ مثلا زید بکرم بنائینتگاں، آہانی تو چاروکاں بچارو، آہانی تو مثلا کمنٹاں بچار۔ نوں منی گوشگ ءِ مقصد ہمیش کہ منی تئی بلوچ انگا من گوشاں، خیر، ہر کسی وتی سوچی، آ حدا تک، مثلاً تو گوشت کنے کہ ایجوکیٹڈ نہ ایں، آ حدا تک تی سیولائزڈ نہ ایں، یا کہ آ حدا تک پروفیشنلزم ءِ نیمگا نہ شتہ کہ اے چیزاں صحیح طریقے سر بفہمیت تو بسمجھتیش۔ ٹھیک ہے نا؟ نوں یک لٹریری فلمے بنائینی، آئی چاروکاں تو بچا چچکا، او یک عام فلمے کہ آ کامیڈی بنیاد بنی، آئی چاروکا تو مثلاً بچار چچکاں۔ نو ادا چہ ترا ہمے محسوس بی کہ مئے فلمی دنیا ءِ مردم ہمے واسطہ تو کہ انچو شمس صاحب ءِ گپ پیچہ کہ انگا ہمے کڈزانی جاگہ کاری یا کہ کارٹون سسٹم کاری، ما یک بری ہمے خانہ کہ ہستے آ ہم پر کنگے یک مثلاً مدتے بی کہ ما کوشش کنگا کہ مردم آ دنیا توکا درا ہاں کہ تئی اصل دنیا تئی لٹریری رنگیں۔ تو آ میسج ءَ کہ لٹریری بنیاد ءَ وتی چاروکانا، وتی اسپیکٹیٹرانا دات کت کنے، آ رنگ ءَ تو کامیڈی توکا دات کت نہ کنے۔ پرچہ کہ لٹریچر ءِ توکا کامیڈی تئی ہما زندگیانی یک، تو گوش کنے کہ زندگی یک طنزے کہ تو کنے آئی سرا۔ لٹریچر اے مطابق گپ جنتی۔ مثلاً کامیڈی ہو یا ٹریجڈی بابت ءَ۔ مئے ٹاپک گیشتر سیمسر ایں۔ گڑا سیمسر چے میسج داں؟ چے بنیادی مول مراد چی تیں ایشی جوڑ کنگ ءِ؟ کہ سیمسر ما کہ ساری قصہ کڑے بڑے بکناں، پدا چو کڑے بڑے بھی نا، بلے ایشی کہ سیمسر یک حدے ترا داں۔ یک حدے ترا اے وڑا داں کہ بلوچ چاگرد ءِ اڑ و جنجال آخری ءَ گوں بلوچ ءَ چہ حد ءَ تک دیم پہ دیم ءَ، تو بلوچ چہ حد ءَ تک بزگ روت ءُ نشانہ پیش کنگا ایں۔ او کسانیں میسجے اے چیز ءَ ترا دیاں، پدا وہدے کہ 1 تاریخ ءَ کیت ایں تو چارے کہ مئے سیمسر بلوچ ءَ ہوں چہ حد ءَ تک ایں۔ او آ چنچو اڑ و جنجالانی آماچ ایں۔ او پدا آئی حد و سیمسر چی ایں کہ آخری انجام پدا ہو۔ جی، منتوار آں شمئے کہ شما مارا وہد دات اور سیمسر حوالے گپ کو اور بلوچی تامرانی حوالے گپ کو، شمئے لک لک منت کہ شما آہتے گدانا مارا شرف دات و عزت دات۔ سلامت سر، سلامت بات، منتوار آں کہ شما مارا توار کو، منتوار بات۔ منتوار۔